بسم الله الرحمٰن الرحيم سر سامونڊي داستان چوٿون پران مان نه پڄان بندر مون دور ٿيا نه مون هڙ نه هنجڪي نه مون هڙ نه هنجڪي جيڪي چئي چڙهان تيئن ئي ڪج پاتڻي جنهن پر پرينء مڙان ڪارون تي ڪريان تو در اڀي ناکئا. هي مائي وڻجاري جيڪا آهي سا بيٺي آهي بندر تي ۽ ويٺي منٿ ڪري ٻيڙيء وارن کي وڃڻ ٿي چاهي پرينء ڀر. پران مان نه پڄان، آئون هلان من نه پڄان، پران مان نه پڄان، آهيان ڪمزور پر مون کي گهرجي ته آئون هلان، مان نه پڄان، من پڄي وڃان، بندر مون دور ٿيا، هو جيڏانهن وڻجارو ويل آ، اهي بندر مون کان دور آهن، پري آهن. نه مون هڙ نه هنج ڪي، جيڪي چئي چڪان، منهنجي جيڪي چئي چڙهان، نه منهنجي هڙ ۾ آهي، نه ڪي هنج ۾ آهي، گود ۾ آهي، نه کيسي ۾ اٿم، جيڪي چئي چڙهان. ظاهري آهي اهو ٻيڙيء وارو جيڪو هوندو، پئسا گهرندو، ڀاڙو گهرندو ته ان کي آئون ڪا هڻان ڪا ان کي چوان ته ها مون وٽ پئسا آهن، ائين به ڪونهي. تيئن ئي ڪج پاتڻي، جنهن پر پڙيء مڙان. هاڻي ان کي پاتڻي جيڪو آهي، ٻيڙي هلائڻ وارو جيڪو ملاح آهي، پتر پتڻ اڪارڻ وارو جيڪو آهي، تنهن کي به منٿون ڪري ته ائين ڪر جيئن جنهن پر پرينء مڙان، جيئن آئون محبوب کي وڃي ملان، يعني منزل تي وڃي پهچان. ڪارون تي ڪريان، تو در تو در اڀي ناکئا، اي ناکئا آئون تنهنجي در تي توکي منٿون انهيء ڪري پئي ڪريان جو آئون ڀانيان ته اتي محبوب سان ملان، پرينء ڀر وڃان. ڪارون جيئن ڪجن، تيئن تو آيل نه ڪيون، ٻيهر وڻجارن موٽي ورڻ نه ٿئي. ڪارون جيئن ڪجن، تيئن تو آيل نه ڪيون. توکي اي آيل، اي وڻجاري، توکي کپندو هو ته تون پنهنجي وڻجاري کي ڪارون ڪرين ها، منٿون ڪرين ها، انهي کي ڪرين ها. اهي جيئن ڪرڻ کپندو تيئن تو ڪيون ڪونه. ٻيهر وڻجارن موٽي ورڻ نه ٿئي. مشڪل آهي جو وري وڻجارو تو وٽ موٽي اچي. اها مهل اها ڳالهه توکان ڇڏائجي وئي. هڙ ۾ ڪين هون، هون ئي هن نه چاڙهيا. سارو ڏينهن سمنڊ تي الهي سج ويون. سائينء سبب ڪيون، ستڙ ٿيا سيد کي. هڙ ۾ ڪين هون، هي هڪڙي منظر ٿو ڏيکاري. هڪڙا اهڙا ماڻهو آهن جن وٽ ڪجهه ڪونهي پر ڪيئن انهن سان مهرباني ٿي ٿئي، اها پوزيشن ڳالهه ٿو سمجهائي. چئي ٿو هڪڙا ماڻهو اهڙا هڙ ۾ ڪين هون، هنن جي هڙ ۾ ڪجهه ڪونه هو. هون ئي هن نه چاڙهيا. مفت ۾ ان پٿڻ واري هنن کي ٻيڙيء واري ڪونه کنيو. سارو ڏينهن سمنڊ تي الهي سج ويون، سڄو ڏينهن لهي سج لهي ويون، سڄو ڏينهن پورو ٿي ويو. سائينء سبب ڪيون، ستڙ ٿيا سيد تي. الله سائين هنن سان مهرباني اهڙي ڪئي جو هو ستڙ ٿيا سي ته پنهنجي منزل تائين پهچي ويا. ائين ڪڏهن ڪڏهن ٿيندو آهي. هيء زماني ۾ هڪڙا ماڻهو آهن، انهن کي ڇڏيو وڃن پيا، ڇاڪاڻ جو انهن وٽ پئسو ڪونهي، پر پوء ڪو اهڙو ڪو گاڏيء وارو ڪو رحمدل ماڻهو انهن کي مليو وڃي، ابا ڪيڏانهن وڃندي؟ ابا مون کي هيڏانهن وڃڻو آهي. چون بابا ويهه. ويو ته هو هو جيڪي ويا آهن، جيڪي رواجي گاڏيء ۾ ويا آهن، ڀاڙي واري گاڏيء ۾، هو انهن کان اڳي ئي اتي پهچيو وڃن. اهي مهربانيون الله سائين ڪندو آهي بندي سان. اسان اڌارا آڻي آونگ چاڙهيا. منهن ڏيئي مون آيا سموها سيارا، اڀرن سيڪارا، پسيو ور ٻين جا. هي مائيء جي پنهنجي صورتحال پئي ٻڌائي، وڻجارو آهي ڪونه، چئي ٿو اسان اڌارا آڻي آونگ چاڙهيا. پئسو ڪونهي هاڻ اوڌر تي ويچاري ڪم ڪيو آهي. هاڻ آونگ آونگ هڪڙن لکيو آهي، ننڍڙي مڇيون جيڪي ٿينديون آهن، اهي بنا پئسن جي ملنديون آهن يا اوڌر تي ڪٿان وٺي آئي آهي ۽ ٻين آونگ جي معنيٰ لکي آهي ٿانو، ڪنا، معنيٰ چئي ٿو اهو پئسا ٻئسا ته آهن ڪونه، وڻجارو ويل آهي ٻهر، هاڻي هيء وڻجاري ويچاري ڪٿان ڪري ته هن جيڪو آهي سو اڌارا ڪٿان وٺي سامان اچي پنهنجا پنهنجو ڪنو چاڙهيو آهي. منهن ڏيئي مون آيا سموها سيارا، سيارو اچي ويو آهي ۽ سياري ۾ وڌيڪ سهولتون سياري جون وڌيڪ آهن. سيارو اچي ويو آهي ۽ آهي صورتحال پئسي جي آهي ڪونه، ڪجهه ڪونهي. اڀرن سيڪارا، اڀرن سيڪارا، پسيو ور ٻين جا. ته وري ٻين جا مڙس جيڪي آهن سي آهن ته اهي وري آهن موجود آهن ته پنهنجي گهرن جون سڄيون پورتون ڪن پيون ڪن پيا ته هن کي وري هيء جيڪو آهي سو ٿڌا ساهه پئي کڻي هنن کي ڏسيو پنهنجو ٿيندو آهي هڪڙو ساهه کڻڻ جو هوندو آهي هڪڙو اسٽائيل هوندو آهي ته اها منظر پيو ڏيکاري شاهه صاحب. مون اڀي تڙ وٽ پرين پڳهه ڇوڙيا، ڪا مون هي ۾ گهٽ، نه ته سڄڻ سٻاجها گهڻو. چئي ٿو آئون تڙ وٽ بيٺي هيس، ڀرسان بيٺي هيس تڙ وٽ، پرين پڳهه ڇوڙيا، محبوبن پڳهه ڇوڙيا، هي پڇيو به ڪونه مون کي ۽ اهو روانگي ڪيون. ڪا مون هي ۾ گهٽ، نه ته سڄڻ سٻاجها، شايد مون ۾ ڪا هئي ڪوتاهي، مون ۾ گهٽتائي هئي، نه ته سڄڻ منهنجا سٻاجها آهن، ٻاجهه ڀريا آهن. مون اڀي تڙ هيٺ، پرين پڳهه ڇوڙيا، ڪا مون هي ۾ ڏيٺ، نه ته سڄڻ سٻاجها گهڻو. ساڳي ڳالهه آهي، ڪا مون هي ۾ ڏيٺ، ڪو مون ۾ هن ڪا اهڙي شيء ڏٺي، ڪو عيب ڏٺئين، ڪا تڏهن ائين ٿيو. مون اڀي تڙ جهل، مون اڀي تڙ جهل، پرين پڳهه ڇوڙيا، ڪا مون هي ۾ ال، نه ته سڄڻ سٻاجها گهڻو. ڪا ال هئي، ال معنيٰ به ڪو عيب، ڪا گهٽتائي هئي. مون اڀي تڙ پاس، پرين پڳهه ڇوڙيا، ٿيا سڻاوا سير تي، دم دم دعا ڪندياس، آهه نه لاهيندياس، موٽي ايندا مان گهري. چئي ٿو مون اڀي تڙ پاس، پرين پڳهه ڇوڙيا، آئون تڙ وٽ بيٺي هيس، پاسي ۾ بيٺي هيس، پرين پڳهه ڇوڙيا، پرين محبوبن جهاز کي روڪڻ وارا جيڪي رسا آهن، اهي کڻي ڇوڙيائون. ٿيا سڻاوا سير تي، دم دم دعا ڪندي، هاڻ هو سڻاوا سير تي معنيٰ سير ڏي سڌا سولا سير ڏي روانا ٿي ويا آهن. آئون هاڻ ڇا ڪريان؟ هاڻ ڪنديس آئون دعا، دم دم دعا ڪندياس، آهه نه لاهيندياس، آسرو نه لاهيندس، موٽي ايندا مان گهري، خدا ڪندو موٽي ايندا مون وٽ وري سلامت. اڄ پڻ وڻج اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، اٺئي پهر اٿن سهيو ڪنهن سفر جو. چئي ٿو اڄ به وري به اهي وڻجارا جيڪي وڃڻ جون ڳالهيون پيا ڪن، اٺئي پهر اٿن سهيو ڪنهن سفر جو. اٺئي پهر هنن کي فڪر آهي ڪنهن سفر جو، ڪنهن روانگيء جو، هنن وٽ اهو ئي موضوع آهي، اها ئي ڳالهه آهي. اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، مون بيٺي ئي هليا بندر جن تڙن، سرتيون سور سندن منهن ماريندو ڪڏهن. ساڳي ڳالهه آهي، اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، مون بيٺي ئي هليا، آئون بيٺي ويس، هو روانا ٿي ويا، بندر جن تڙن، بندر جا جيڪي تڙ جتان گهڙ گهيٽ هوندا آهن، جتان گهڙبو آهي، ان اتي جيڪو آهي سو آئون بيٺي هيس، هنن جيڪو آهي سو اتي ئي رواني ڪئي، سرتيون سور سندن منهن ماريندو ڪن، اي سرتيون انهن جو سور، اهو فراق مون کي ڪڏهن ماري ڇڏيندو. اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، هلڻ هارا سپرين، روئان تان نه رهن، آئون جهليندي ڪيترو، آيل سامهون ڏين، پڳهه ڇوڙي جن، وڌا ٻيڙا ٻار ۾. اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون، هلڻ هارا سپرين، هو هلڻ جي لاء تيار بيٺا آهن، روئان تان نه رهن، روئان پئي پر هو رهن ئي ڪونه ٿا، رڪجن ئي ڪونه ٿا. آئون جهليندي ڪيترو، آيل سامهون ڏين، آئون ڪيترو هنن کي روڪينديس. پڳهه ڇوڙي جن، وڌا ٻيڙا ٻار ۾. پڳهه رسائي ڇوڙي جن، ٻيڙا ٻيڙا پنهنجا وڌا پاڻي جي سمنڊ جي حوالي ڪيا. اولا کڻي اهي، پڳهه ڇوڙي پنڌ اولا اولا کڻي اهي، پڳهه ڇوڙي پنڌ ٿيا، آيل سامهون ڏين جي، آهي اڙانگي جوء. ڪڏهن ڏسنديس روء، وري هن اکين سين. چئي ته اولا کڻي اهي، ونجهه کڻي اهي، پڳهه ڇوڙي پنڌ پيا، روانا ٿي ويا آهن. آيل سمونڊين جي، آهي اڙانگي جوء. جڏهن ويا آهن، اها اڙانگي جوء آهي، ڏکي جوء آهي، پرائين جوء آهي. ڪڏهن ڏسنديس روء، وري هن اکين سان. الاء جي وري ڪڏهن ئي موٽندا، جو آئون وري هنن کي پنهنجي اکين سان روبرو ڏسنديس، روء روبرو. بندر ديسان ديس، ملهه نه ملي باريين، فقيراڻي ويس، امل ڏين اتوريان. چئي ٿو بندر ديسان، بندر ته پوري دنيا ۾ آهن، پر ملهه نه ملي باريين، ملي واريين. ملباري بندر انڊيا جي ڪنهن علائقي جو آهي ته هو ان جي ڳالهه ٿو ڪري، چئي ٿو انهن جو ملهه ڪونهي. اهو اهو بندر ئي هڪڙو عجيب بندر آهي. فقيراڻي ويس، امل ڏين اتوريا. اتي جا جيڪي واپاري آهن، فقيراڻي ويس معنيٰ ان جا سادا سودا آهن ان جا ڏسڻ ۾، پر امل ڏين اتوريا، پر هو جيڪو سودو واپار ٿا ڏين اتوريا، جام معنيٰ ان جو واپار وڏو هلندو آهي. هو کس کسر کي ڪونه ڏيندا آهن، بس جام ڏئي ڇڏيندا آهن، پر ڏسڻ ۾ ائين ايندو آهي جهڙا فقير ماڻهو آهن. بندر بندر بارو بار، ملهه نه ملي باريين. بندر بارو بار، ملهه نه ملي واريين. فقيراڻي پار، امل ڏين اتوريائين. ساڳي ڳالهه آهي، بندر بارو بار، بار کڻڻ، بار جو اچڻ، روانگي هيڏانهن هوڏانهن، اهو ته سڄي دنيا ۾ بندرن تي پيو ٿئي، پر هي ته ملي واري واريو جيڪو ملباري بندر جيڪو آهي، ان جي صورت حال ئي ٻي آهي. فقيراڻي پار، هن جا فقيراڻا افعال هوندا، افعالن مان لڳندو اهي فقير آهن، پر امل ڏين اتوريا، ڀئي اتوريا جام، هي جيڪو واپار ڪن پيا ان ۾ امل جام ڏين ٿا. سڙهه تي سبيائون، بندر جن تڙن تي، سڙهه سبي ساڄا ڪري کوها کنيائون. بيرڪون بحرن ۾ ڇوڙي ڇڏيائون، لهريون لنگهيائون لطف ساڻ لطيف چئي. چئي ٿو، سڙهه تي سبيائون، بندر جن تڙن تي، هاڻي ته تياري پيا ڪن پنهنجو روانگيء جي، ته اهي سڙهه سبيائون ٿي، سڙهه جيڪي ٿيندا آهن اهي ڪلميون به چوندا آهن انهن کي بادبان به چوندا آهن جنهن سان اهو ڪپڙو هوندو آهي وڏو ڪپڙو هوندو آهي کوهي ۾ ٻڌي ان کي جنهن سان اهو هوا کي روڪي يا اهو اهو عمل ٿيندو آهي ته اهي چيون ته هن سبيائون به تياريون به ڪيون بندر جن تڙن تي تڙن تي ويٺا اتي تياريون به ڪيون سڙهه سبي سڙهه سبي ساڄا ڪري کوها کنيائون هو سڙهه سبي سڄا ڪري وري کوها جيڪي کوها جيڪي لٺ هوندي آهي جنهن ۾ وري اهي وجهندا آهن جو اهي اڀا ڪيون، کنيون معنيٰ اڀا ڪيون. بي رڪون بحرن ۾ ڇوڙي ڇڏيائون. پوء هلڻ مهل جيڪو بي رڪون اهي پاڻيء ۾ معنيٰ هاڻي درياء ۾ سفر جي روانگي آهي ته اهو ٻيڙيون ٻيڙي ۾ انهن جي بي رڪون به لڳل هونديون آهن جهنجهيون ته اهي به انهن ڇوڙي ڇڏيون. لهريون لنگهيائون لطف ساڻ لطيف چئي. لطيف چئي ٿو ته هنن لطف سان، مهرباني سان، خدا جي ڀلائي سان اهي جيڪي لهريون اهي جيڪي سمنڊ جا جيڪي به لوڏا ساڏا هئا اهي سڀ لنگهي پار پئجي ويا. سڙهه تي سبيائون، بندر جن تڙن تي، ملان معلم خبرون پڇي پوريائون، ستڙ سوٺائون، اوتڙ ڪنهن نه اوليا. سڙهه تي سبيائون، بندر جن تڙن تي، ملان معلم خبرون پڇي پوريائون. پرين معلم کان ڄاڻو جيڪي ماڻهو هئا، ان جا آگاهه جيڪي هئا، سمنڊ جا آگاهه ماڻهو هئا، انهن کان خبرون چارون پڇي، حال احوال پڇي پوريائون. پوء ان کان پوء پنهنجو سفر شروع ڪيائون، پوء اڳتي وڌيا. پوء انهن سان مهرباني ته ستڙ سوٺائون. سٺو تڙ، هاڻ اوتڙ، ستڙ، اهي جيڪي ٻه هڪڙيون علامتون آهن ته هنن سان مهرباني ٿي، معنيٰ سٺو تڙ هنن کي حاصل ٿيو، ستڙ، سوٺائون، لڌائون، اوتڙ ڪنهن نه اوڏيا، ڪٿي اوتڙ ۾ ڪنهن خراب تڙ ۾ ڦاٿا ڪونه، معنيٰ ڌڪيا ڪونه اوڏهين جو هنن کي ڪا تڪليف اچي. سڙهه تي سبيائون، بندر جن سڙن تي، سرتيون سامهون ڏين جون، ڌڳيون ڌڄائون، آيل تن آئون، موٽيو ڪين وسهان. جد سڙهه تي سبيائون، بندر جن سڙن تي، سرتيون سامهون ڏين جون، ڌڳيون ڌڄائون. هاڻ ڌڄا معنيٰ بيرڪون، ڌڳيون ڦڙڪن پيون، هن کي ڏسڻ ۾ اچن پيون، پري کان نظر اچن پيون. آيل تن آئون، موٽيو ڪين وسان، اهو انهن جي روانگي آهي، هو وڃن پيا، چلي هاڻ وڃن پيا، ڏسان پئي انهن کي ته برابر وڃن پيا، انهن جون بيرڪون نظر اچن پيون، ڦڙڪن پيون، ڏسڻ ۾ اچن پيون. آيل ته نه آئون موٽيو ڪين وسان، مون کي اعتبار ڪونهي ته اهي وري موٽي ايندا، جو سفر انهن جو اهڙو آهي، اهڙي قسم جو آهي، جو هوا ڪري موٽن. سڙهه ٿئي سبيائون، بندر جن تڙن تي، کوها، سڙهه، اوليون، ڪلميون ڪيائون. پنيون مدائون، کنڊ کيڙائو آيا. سڙهه ٿئي سبيائون، بندر جن تڙن تي، کوها، سڙهه، اوليون، ڪلميون ڪيائون. هاڻي جيڪي به انهن جا پنهنجا ڪم آهن، کوها، جنهن ۾ اهو سڙهه جو ڪپڙو جيڪو آهي سو ان ۾ وجهبو آهي، اهو عمل ڪيائون. اوليون، پنهنجون اوليون جنهن سان وري ان کي ٻيڙي کي ڌڪبو آهي، هڪڙي بيٺل جڳهه تان وري ٿورو پاڻي ڏي آڻڻ جي لاء ان کي ڌڪڻ جو ڪم ڪبو آهي. ڪلميون ڪيائون، ڪلميون معنيٰ اهي بيرڪون تيار ڪيائون. پنيون مدعائون کنڊ کيڙائو آيو. انهن جون جيڪي مدعائون، انهن جون دعائون، انهن جون گهرجون جيڪي آهن سي پوريون ٿيون. جنهن ڪم سان ويا ها اهو انهن جا ڪم مطلب پورا ٿيا. کنڊ کيڙائو آيا. هي کنڊ جا کيڙائو پرانهن ملڪ جيڪي کيڙڻ وارا اهي ڪم ڪري پنهنجا سفر ڪري موٽي آيا آهن. کوها ٿا ڏسجن، وڙڪن اڀيون وائونچيون، سانباهي سومر جي، ڪالهون پوء ٿا ڪن، تون نه پڄنديء تن، جو سڙهه ڏئي سير ٿيان. چئي ٿو هاڻ کوها ٿا ڏسجن، وڙڪن اڀيون وائونچيون، کوها ڏسجن پيا، کوها اهي لٺيون جيڪي آهن، اهي ان ۾ ٻڌندا آهن اهو پنهنجو سڙهه، ته اها اڀي ۽ پري کان ڊگهي هوندي آهي، ته چئي ٿو کوها ڏسجن پيا، وڙڪن اڀيون وانٽيون وري ان تي جهنڊيون جيڪي لڳل آهن اتي مٿي چوٽيء تي اهي به وڙڪن پيون ڏسڻ ۾ اچن پيون ته ڦڙڪن پيون. سانباهي سمنڊ جي ڪالهون پوء ٿا ڪن. ڪلهه کان وٺي هنن کي سمنڊ جي ان جي تياري آهي ان سفر جي سڄي تياري ڪلهه کان پوء کان وٺيو پيا ڪن. تون نه پڄندينء تن جو سڙهه ڏيئي سير ٿيان. چئي ته تون ان کي پڄي ڪانه سگهندينء. جڏهن جيڪڏهن هي سڙهه ڏئي ۽ پنهنجو اهو پنهنجو اهو ڪپڙو ان کي بادبان به چوندا آهن ته اهو ڏئي جنهن مهل اهي سير ٿيا معنيٰ اهي سير ڏي روانا ٿي ويا معنيٰ سمنڊ ڏي روانا ٿي ويا تون انهن کي ڪٿي پهچي سگهندينء؟ وائونٽيون ٿيون وڙڪن، اڃا سڙهه نه پڌرا، سي ئي ٿيون مرڪن، جني سندا آيا. هاڻي هڪڙا اچن پيا، پري کان ڏٺا اٿس، اهي ٻيڙا هڪڙا اچن پيا، انهن جون وائونٽيون معنيٰ جهنڊيون، بيرڪون ڦڙڪن پيون. وائونٽيون ٿيون وڙڪن، اڃا سڙهه نه پڌرا. اصل جيڪو سڙهه، کوهي ۾ سڙهه، وري کوهي جي جيڪو چوٽيء ۾ هونديون آهن بيرڪون، جهنڊيون، ته اهي نظر اچن پيون، اڃا سڙهه جيڪي آهن سي اهي اڃا نظر ڪونه ٿا اچن. سي ئي ٿيون مرڪن، جني سندا آيا. جن وڻجارن جا پنهنجا مڙس وڻجارا آيا آهن، اهي مرڪن پيون، اهي خوش آهن، اهي انهن کي جهڙو فخر ٿي پيو آهي، ڇو ته انهن جا اچي ويا آهن ور. کوهن سر وائونٽيون، وائونٽين سر گهنڊ. ڪھڙي ڪھڙي کنڊ مان سامونڊي آيا. کوهن سر وائونٽيون، کوها جيڪي آهن سي انهن جي سر تي مٿي وائونٽيون معنيٰ اهي بيرڪون لڳل آهن. وري وائونٽين سر گهنڊ، وري انهن وائونٽين جي وري مٿان جيڪو آهي سو چوٽيء ۾ وري گهنڊ گهنڊ رکيل آهن. هاڻي گهنڊ ٻن ۾ ٿو اچي، هڪڙو ته گهنڊ جيڪو آهي سو ان کي باقاعدي وڄائبو آهي، وڄائبو آهي ته جيئن مسافرن کي خبر پئي ته اسين هاڻي منزل تي پهچي ويا آهيون يا ڪيئن، سو هن جو هڪڙو هوندو آهي. ٻيو وري جيئن علم پاڪ هوندو آهي ته ان جي مٿان وري ان کي هڪڙو ٽوپلو هوندو آهي ڪو چاندي وانديء جو يا ڪجهه ائين سهڻو لڳندو آهي ان کي ته يا اها اها به ڳالهه ٿي سگهي ٿي. ڪھڙي ڪھڙي کنڊ مان سامونڊي آيا، ڪھڙي گهمي ڦري کنڊ ڏورانهان ملڪ اي منهنجي ماء سامونڊي آيا آهن. وائي. ويندي آئون پرين وٽ مون وهه وڻجارن سين. چوندي آئون پرين وٽ وينديس مون وهه وڻجارن سين. منهنجو وهه منهنجو لاڙو منهنجو انهن سان عشق آهي جو آئون وينديس. وايون وڻجارن جون اديون اڄ نه هٽ. جن بازارن ۾ انهن جون وايون هونديون اڄ آهن ڪونه ڇو هو ويا آهن سفر تي آهن ئي ڪونه اتي ته انهن جو آواز ئي ڪونه ٿا اچن. ڏيئي سڙهيو سير ٿيان، پير نه لايائون پٽ. ڏيئي سڙهيو سير ٿيان معنيٰ سڙهه ڇوڙي ۽ جنهن مهل سير ٿيا آهن، سمنڊ ڏي روانا ٿيا آهن، پير نه لايائون پٽ، ترسڻ جي ڳالهه ئي ڪونه ٿا ڪن. پير نه لايائون پٽ يا تڪڙي، تڪڙ، ابا پير به ڪونه ٿو پٽ تي رکي، معنيٰ همراهه تڪڙو آهي. پير ئي ڪونه ٿو پٽ تي رکي. پڳهه پڳهه کڻ م پاتڻي، جاني مون وٽ جٽ، اي پاتڻي، اي پتڻ وارا، اي اي وڻجارا، پڳهه کڻ م پڳهه کڻ م نه کڻ، جاني مون وٽ جٽ، مون وٽ ڪجهه ترس، رڪج. ڳرهيان سور سفر جو، هلي پنهنجي هٽ، آئون پنهنجي سور سفر جو، جيڪو منهنجو پنهنجو سور آهي، اهو هلي تنهنجي پنهنجي هٽ تي، پنهنجي آستاني تي، ڳرهيان توسان اوريان. پورينديس پرينء ڏي، ڪا نه ڪنديس گهٽ. آئون محبوب ڏي وينديس، ڪا نه گهٽ ڪنديس، ان ۾ ڪوتاهي نه ڪنديس. ٻي وائي، ائين اچي پسو جيڏيون، هي جو حال منهنجي جندڙي. اي منهنجون جيڏيون، اچي پنهنجو اکين سان ڏسو، هي جو حال منهنجي جندڙي، منهنجي جان سان جيڪو هي حال، جيڪا وهي واپري پئي سا اچي ڏسو. پائي ويڙا پير ۾، منجهان خرس کسو. پائي ويڙا پير ۾، پنهنجي پير ۾، منجهان خرس کسو، کسو معنيٰ جتي، پر خرس مان، معنيٰ هاڻ خرس جون ٻه معنائون مختلف جڳهين تي لکيل آهن، هڪڙي جڳهه ته ناز نخرا، ٻي جڳهه تي لاڏ ڪوڏ مثال ته ٻي جڳهه تي وري غصو، ڪاوڙ مان. هيء استعمال سسئيء جي به ڪٿي ٿيل آهي، سسئيء جي لاء ته سسئيء جا ڏير جيڪي آهن سي ڪاوڙ مان پنهنجو خرس کسو، خرس مان پنهنجو کسو معنيٰ جتيون ڪاوڙ مان نفرت مان ائين پائي هليا. آئون ڏوريندي ان کي، ڏيئي تن تسو. آئون انهن کي ڳولينديس، پنهنجي تن کي، پنهنجي جسم کي سختي، تسو، فاقو ڏيئي ان کي ڳولينديس. ڏيئي ويڙا ڏاهه کي، سورن جو سرسو. ڏاهه معنيٰ گولي، غلام، انهي کي ڏيئي ويڙا ڏاهه کي، سورن جو سرسو. سورن جي گهڻي، گهڻائي، سرس معنيٰ گهڻا. متان ويهو ويسريون، رڙهو تان رسو. متان غافل ٿي ويهي رهو، سستي نه ڪر، رڙهو تان رسو. جڏهن رڙهندو، هلندو، تڏهن ته رسندو. ساء نه آيانء سور جو، هاڻي ٿيون هسو. توهان کي هن درد جو ذائقو آيو ئي ڪونهي، توهان کي خبر ئي ڪونهي هن شيء جي، تڏهن ٿيون هسو معنيٰ کلو پيون. مدائي تي مينهن جيئن، ويرو تار وسو. جي خبر هجيو ته ائين هجي جيئن مدائي تي مينهن جو مينهن وسندو آهي، تيئن تئين به ويرو تار وسو، لڳاتار هر وقت پيون رڳو رو معنيٰ وسو. وائي ٽي. ڏک لاهيندا ڏونگر، وو ماء، پرين جا مون کي سڀيئي. اي منهنجي ماء، هي جيڪي ڏونگر آهن، هي جبل جيڪي آهن، جتي آئون رلان پئي، پئي ڳوليان انهن کي، اهي منهنجا ڏک لاهيندا، اهي ئي مون کي منزل تي پهچائيندا. پرين جا مون کي سڀيئي، جيڪي مون کي محبوبن جي طرفان جيڪي تڪليفون پهتل آهن، اهي سڀ، اهي ڏک، اهي تڪليفون سڀ اهي ڏونگر لاهيندا. معنيٰ اهي جبل ۾ جڏهن آئون هلنديس، پنڌ ڪنديس، تڏهن منزل تي آئون پهچنديس. ڏاڍي رات جتن جي، ويڙها ڏيل ڏئي. بابا اهي جت جيڪي آهن، هي پنهونء جي ڏي اشارو آهي يا پنهونء جي جيڪي پنهنجا ڀائر آهن، هن جا ڏير سسئيء جا. چئي ٿو ڏاڍي ذات جتن جي، اهي ڏاڍي ذات وارا ڏاڍا ماڻهو آهن. ويڙها ڏيل ڏهي، منهنجو اندر جيڪو آهي سو ڏهي ويا آهن، ساڙي ويا آهن. جو پسان سو ڀانئيان، پريان جو پئي. هاڻ منهنجي صورت حال آهي، جيڪو پريان ماڻهو پيو اچي، جيڪو به ماڻهو ڏسان پيو، سو ڀانئيان ائين پيو ته اهو پريان جو پئي آهي. معنيٰ محبوبن جو ڪو قاصد آهي، مون کي وٺڻ پيو اچي. ڏٺا وڻ ڪوهيار جا، ويئي اڃ لئي. هاڻ اچي ڪوهيار کي ويجهي ٿي آهي، پنهونء جي هن وطن کي اچي ويجهي ٿيان ته پري کان وڻ پئي ڏسي. ته وڻ اهي ڳوٺن جي علامت هوندا آهن، ڪٿي به ڪنهن ڳوٺ ۾ وڃبو آهي ته پري کان ان جا پهرين وڻ نظر ايندا آهن، چئبو آهي هاڻ منزل کي ماڻهو ويجهو ٿيو آهي ته ويهي اڃ لهي، جيڏي مهل مون ڏٺا وڻ ته معنيٰ هاڻ مون کي منهنجي جيڪا هو تاس هئي اها هاڻ تاس جيڪا اڃ جيڪا سا هاڻي گهٽ ٿي آهي ڇو ته هاڻ آئون منزل کي ويجهي ٿي آهيان. آئون ڏوريندي ان کي، رائي رات رهي. آئون ان کي ڏورينديس، ان کي ڳولينديس، انهي رائي ۾، انهي جبل ۾ رات رهي، اتي رات گذاري به آئون ضرور پنهنجي انهي کي محبوب کي ڳولينديس. مهرباني.